جیڑھا کم لوکیں نال زیادتی ثابت تھیندا ہا، اللہ پاک نے او کم کوں بندے واسطے حرام کر ݙتے۔ اللہ نے ظلم قرار ݙتے، غیبت نہیں کرݨی، چغلی نہیں پاوݨی، الزام نہیں لاوݨا، لوکیں نال ظلم نہیں کرݨا، زیادتی نہیں کرݨی۔ اللہ پاک قرآن کریم دے ٻئے مقام تے فرمیندے، چھیویں آیت کریمہ، اللہ آہدے، ومن یظلم منکم نذقہ عذابا کبیرا، جیڑھا بندہ ظلم کریسی، جیڑھا بندہ ظلم کریسی، جیڑھا بندہ ظلم کریسی، من موصول ہے، عقل واسطے استعمال ہوندے۔ ظلم کرݨ والا امیر ہووے، ظلم کرݨ والا غریب ہووے، ظلم کرݨ والا اعلیٰ ہووے، ظلم کرݨ والا ادنیٰ ہووے، ومن یظلم منکم نذقہ عذابا کبیرا، اساں اوکوں وݙا عذاب چکھیسوں جیڑھا ظلم کریسی۔ نذقہ عذابا کبیرا، جیڑھا بھی ظلم کریسی۔ حدیث سلسلۃ الاحادیث الصحیحہ اچ علامہ البانی رحمہ اللہ نے حدیث نقل کیتی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، بندہ مر ڳئے، پہلے دور دا ہک بندہ مر ڳئے، اوکوں قبر اچ دفن کر ݙتا ڳئے، قبر اچ دفن تھی ڳئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ پاک فرمیندے، ایکوں 100 کوڑے مارو قبر اچ، 100 کوڑے قبر اچ مارو ایکوں۔ کوڑا ڄاݨدے ہو؟ اے جیڑھے لوگ گھوڑا چلیندے ہن نا، ٹانگا، انہاں دے ہتھ اچ کوڑا ہوندا، لکڑ دے نال ہک رسی ٻدھی ہوئی ہوندی ہے۔ کوڑا، یعنی کوڑے مارو فرشتو ایکوں 100۔ نبی علیہ السلام نے فرمایا، ایں بندے اللہ دی بارگاہ اچ معافی منگی ہے، اللہ معاف کر ݙے، اللہ معاف کر ݙے، اللہ معاف کر ݙے، اللہ معاف کر ݙے۔ اللہ پاک نے 100 کوڑیاں دے بجائے ہک کوڑا کر ݙتے تے فرمایا، اے ہک کوڑا ضرور لڳسی۔ رسول کریم نے فرمائے، جیڑھے ویلے فرشتیں کوں قبر اچ ہک کوڑا مارے، حدیث اچ آندے، فامتلأ قبرہ نارا، ایندی قبر جہنم دی بھا کے بھریج ڳئی ہے۔ ہک کوڑے دی وجہ توں پوری قبر بھٹھی بݨ ڳئی ہے، بھٹھی، بھا ہی بھا ہے۔ حدیث اچ صحابہ آہدن، اللہ دے نبی، قصور کیا ہاسی؟ قصور کیا ہاسی؟ جیندی قبر بھٹھی بݨ ڳئی ہے، غلطی کیا ہاسی؟ آپ نے ݙو غلطیاں ݙسیاں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلی غلطی اے ہس، نماز پڑھدا ہا، وضو کریندا ہا، زندگی اچ ہک نماز ایسی پڑھی ہاسی، جیڑھی نماز کے پہلے وضو اچ سستی کر ڳیا، وضو نہ کیتاس، ایندی وجہ توں اللہ نے قبر اچ کوڑا مارے۔ نماز بھی پڑھی ہس، صرف وضو اچ سستی رہ ڳئی۔ تے جیڑھا منڈھوں نماز اچ سستی کرے، اوندی قبر دا کیا عالم ہوسی؟ اے اوندا عالم ہے جیں نماز پڑھی ہے، جیں نماز پڑھی ہے۔ پتریں نال، اولادیں نال پیار کریندے ہو نا، انہیں کوں زبردستی نمازی بݨاؤ تاکہ او بھا اچ نہ سڑن۔ فرمایا، ایں نماز پڑھی اے، سستی کریندا، وضو اچ سستی کریندا، اللہ نے ہک سزا ایں وجہ توں ݙتی ہے۔ اور ایندی ݙوجھی وجہ ہے، انک قد مررت بمظلوم فما نصرتہ۔ کوڑے مارݨ دی وجہ تے قبر کوں بھٹھی بݨاوݨ دی وجہ ہے، زندگی اچ ہک واری توں گزردا پیا ہاویں، مظلوم بندے دے نیڑے گزریں، تیݙے اکھیں دے سامݨے کہیں اللہ دے بندے تے ظلم پیا تھیندا، تیں ݙٹھا وی ہے، اکھیں چرا کے سر سٹ کے چپ کر کے لڳا ڳیا ہاویں، مظلوم دی مدد نہ کیتی ہاوی، اللہ نے ہیں واسطے قبر بھٹھی بݨا ݙتی ہے۔ مظلوم دی مدد نہ کیتی ہاوی، تے جیڑھا آپ ظالم ہے، مظلوم دی مدد نہ کیتی ہاوی۔ یعنی اساں کنے اللہ پچھسی بھئی تساں مظلوم دی مدد کیوں نہ کیتی؟ حدیث اچ ہے نا کہ ظالم کوں روکو، ہتھ نال روکو جے طاقت ہووے تاں روکو، تہاݙا کم ہے۔ ایں نہ بھئی مہور مرن اپݨا سر، ہاں، روکو۔ اگر ہتھ نال روک سڳدے ہو روکو، ہتھ نال نہیں وے روک سڳدے زبان نال روکو، زبان نال نہیں وے روک سڳدے کم از کم دل اچ برا سمجھ کے بائیکاٹ کرو ظالم دا۔ سارے سوشل بائیکاٹ کرو، سارے بائیکاٹ کرو، تاکہ اوکوں احساس تھیوے۔ یعنی نبی سئیں فرمائے، اے بندہ مظلوم نال مدد نہ کیتی آسی، ایں واسطے ایکوں قبر اچ کوڑا لڳے۔ تے جیڑھا آپ ظالم ہووے، اوندی کیا حیثیت ہوسی؟ نبی کریم علیہ السلام نے ایہا تعلیم ݙتی ہے، بھئی ظلم نہ کیتا کرو۔ جیڑھا بندہ ظلم کرے، زیادتی کرے، تباہ و برباد کر ݙیندے اللہ۔ پہلے دور اچ لوگ دھیریں نال ظلم کریندے ہن، تازی ڄاوے آ تے اوکوں زندہ دفن کر ݙیندے ہن، بیت اللہ نال ظلم کریندے ہن، پیو ماں نال ظلم کریندے ہن، تباہ و برباد کریندے ہن، جائیدادیں دی تقسیم وچ ظلم کریندے ہن۔ ظلم ٻہوں آ ولے، ظہر الفساد فی البر والبحر۔ اللہ نے قرآن نازل کیتے ظلم دے خاتمے واسطے۔ اللہ نے اپݨے محبوب کوں مبعوث کیتے ظلم دے خاتمے واسطے۔ اللہ نے شریعت بݨائی ہے تاکہ ظلم دا خاتمہ تھی۔ ساݙے اندر ظلم بڑا ہے۔ رشتہ داریں نال، پیو ماں نال، ساریاں نال ظلم کریندے۔ ذرا ݙو چار روپے کہیں کے آ ونڄن، الا من رحم، ٻہوں تھوڑے لوگ ہن جنہاں تے اللہ دی رحمت ہوندی ہے تے اپݨی اوقات کوں یاد رکھدن، ورنہ تے لوگ ظالم بݨ ویندن۔ شرابی او ہوسی جیندے کے پیسہ ہوسی یا جیندے کے عہدہ ہوسی، بدکار تے زانی تے رنڈی باز او ہوسی جیندے کے عہدہ ہے، جیندے کے پیسہ ہے۔ لوگیں دے زمینیں تے ناجائز قبضے او کریسی جیندے کے عہدہ ہے، جیندے کے پیسہ ہے۔ یعنی ظلم عام ہے، جیندی وجہ توں اڄ بے برکتی عام ہے، بد امنی عام ہے۔ نبی علیہ السلام ظلم تے بڑا، بڑا غصہ کریندے ہن۔ بارش آئی ہئی، سویر the time ہئی، نبی سئیں منڈی دا چکر ودے لیندے ہن۔ ہک بندہ داݨے دا ڈھڳ لائی ٻیٹھا ہا، داݨے وچیندا ٻیٹھا ہئی، سارے داݨے سکے ہن۔ آپ نے داݨے دے منڈھ اچ، داݨے دے تلے اپݨا ہتھ داخل کیتا، ہتھ سنا تھی کے نکھتے۔ آپ نے فرمایا، اے کیا ہے؟ اے کیا ہے؟ رات بارش آئی ہے، توں اتے سکے سٹی پئیں، وچ سنے ہن، اے کیا ہے؟ اوں آکھیا جی، ایویں گاہک نہیں آندا، ایویں گاہک نہیں آندا، گاہک آسی سکے ݙیکھ کے۔ پتہ ہے نبی سئیں کیا فرمایا؟ آپ نے فرمایا، من غشنا فلیس منا۔ جیڑھا بندہ اللہ دے بندے نال دھوکے کرݨ دی کوشش کرے، اوندا میݙے نال، میݙی امت دے نال کوئی تعلق نہیں۔ میݙا تیرا کوئی واسطہ نہیں۔ اے کوئی تھوڑی سزا ہے بھئی میݙا تیرے نال کوئی تعلق نہیں۔ دھوکا کرݨ نہیں بندے نال۔ اڄ تساں ݙیکھو، جتنا اساں چیزاں وچیندے ہیں، ساریاں دھوکے آلیاں۔ مجال ہے کوئی چنڳی چیز۔ بعض لوگیں دا اے ذہن ہے، چنڳی چیز ہووے تے ویچوں ہاں، ماڑی ہے تے وچیندے پئے۔ دھوکا، زیادتی کرݨا۔ نبی کریم علیہ السلام نے ساریاں چیزاں، آپ آئے ایں وجہ توں ہن تاکہ ظلم دا خاتمہ تھیوے۔ اللہ دے نبی کائنا آئے ہن، بے پردگی عام ہئی، میرے نبی کائنا آئے ہن، تے دھی بھیݨ نال ظلم کیتا ویندا۔ اللہ دے نبی کائنا آئے ہن، پیو ماں نال ظلم کیتا ویندا۔ اللہ دے نبی کائنا آئے ہن، رشتہ داراں نال ظلم کیتا ویندا ہئی، دھی بھیݨ دی سنڄاݨ کائنا ہئی، بیت اللہ دا طواف بغیر کپڑے دے کیتا ویندا۔ میرے نبی کریم ظلم دا خاتمہ کرݨ آئن۔ چوری نہ کیتی کرو کیونکہ ظلم ہے، ڈکیتی نہ کیتی کرو کیونکہ ظلم ہے، لوگیں دی دھی بھیݨ نال کھلواڑ نہ کیتا کرو کیونکہ ظلم ہے، شراب نہ پیتی کرو کیونکہ ظلم ہے۔ ہر او بات جیندے اندر ظلم آ، اللہ نے منع کر ݙتی، اللہ نے روک ݙتے۔ ساݙے ہاں یا اساں اولاد نال زیادتی کریندے ہیں، ظلم، یا وت اولاد پیو ماں نال زیادتی کریندی ہے، ظلم کریندی ہے۔ پہلے تے اے ظلم ٻہوں ہے، بعد آلیاں ڳالھیں بعد اچ۔ ہر گھر اچ اے رولا ہے، ہر گھر اچ۔ پیو ماں اپݨی اولاد نال زیادتی کریندے، اولاد کتھائیں کئی گھریں اچ اولاد پیو ماں نال زیادتی کریندی ہے۔ جتھاں اولاد چنڳی چوکھی ہے، اتھاں پیو ماں ذلیل ہے۔ جتھاں پیو ماں چنڳے چوکھے ہن، اتھاں اولاد ذلیل ہے۔ اے اتنا عام ہے، اتنا عام ہے، جیندی انتہا نہیں۔ ذرا اولاد عہدے آلی بݨ ڳئی، نوکری آلی بݨ ڳئی، پیو ماں نوکر کھڑ ڳئے گھر دا۔ اماں گھر دے کم کریندی ہے، ماسی دا کم ہی ݙیندی ہے تے اماں ہی ہے۔ ابا نکے ٻالیں کوں سکول پچیندا وی ہے، چیندا وی ہے، سبزی شبزی وی گھن آندے، اے ابے دا کم ہے۔ مال دی وی کریندے، ابے دا کم۔ یا وت ابا کجھ پیسے آلا بݨ ڳیا، اوں اولاد نال زیادتی کیتی۔ جیں آکھݨ نہ منیا، اوکوں جائیداد کے علیحدہ کر ݙتا، اوندے اتے ظلم کیتا۔ اڄ ہر گھر اچ زیادتی ہے، ہر گھر اچ ظلم ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے ہک بندہ آیا ہئی، آ کر کے آکھݨ لڳا ہئی، اللہ دے نبی، میں اپݨے ابے دے بارے شکایت لاوݨ آیاں۔ ابا میݙا میݙی جائیداد کوں چیندے، پچھدا نہیں، بغیر اجازت دے چیندے، خرچ کر ݙیندے، حق بݨدے پچھے، کمیندا میں ہاں، کمیندا میں ہاں۔ ابا میݙے کے پچھدا نہیں، بغیر اجازت دے چا گھندے۔ میݙے نبی سئیں فرمائے، صحابی، جی، لڳا ونڄ، ایندے ابے کوں سݙ آ۔ نبی آپ سݙیندے پئن۔ صحابی لڳا ڳئے، ٻڈھڑے کوں آکھیے سی، تہاکوں نبی سئیں سݙیندے پئن۔ او آہدے، اللہ دے نبی کیا آہدن؟ تہاݙے پتر نے شکایت لائی ہے تہاݙے بارے، ہیں واسطے نبی پاک نے تہاکوں اپݨی دربار سݙیے۔ ایویں اٹھیا وی ہے، تھوڑے تھوڑے تھوݙ ہلیندا ہئی، تھوڑی تھوڑی زبان چلیندا ہئی، سمجھ نہیں آئی، آہدا کیا ودے۔ ایویں ہلیندا آندا، میݙے نبی سئیں ٻیٹھے ہن، سلام کیتے سی، اللہ دے نبی میں حاضر ہاں۔ آپ نے فرمائے، پہلے اے ݙس، جیڑھیاں ڳالھیں توں گھر کے نکلݨ دے ٹائم کریندا ہئیں، اوہے ڳالھیں ذرا میکوں تاں ݙس۔ تہاکوں کیویں پتہ لڳے؟ میں تاں دل دل اچ آہدا آیاں۔ آپ نے فرمایا، جیڑھیاں ڳالھیں تیں دل دل اچ کیتن، میکوں ہݨے جبریل نے ݙسن۔ اٹھی کھڑ، کچاری اچ ݙس۔ او پتر وی ٻیٹھے تھیا۔ ٻڈھڑا بندہ لکڑ دے آسرے تے ودا۔ پیو ماء کوں ذلیل نہ کیتا کرو، نہ تے اللہ دی لاٹھی پیا آوسی۔ اللہ دی لاٹھی پیا آوسی۔ اے اٹھی کھڑے ہی نے۔ آہدے، اللہ دے نبی رہݨ ݙیو، پردے پاؤ، جیڑھیاں ڳالھیں ہن میݙیاں میݙے اللہ نال۔ آپ نے فرمایا، نہیں، میں جو آہدا پیاں ݙس۔ وت آکھݨ پئے ڳئے، اللہ دے نبی، میں آہدا آیاں، جیلے شکایت لائی اس، میکوں تہاݙا سݙا آئے، میں آہدا آیاں، سوچیندا آیاں، او وی ویلا جݙاں ایندا گند ملیندے ہاسے، جݙاں ایندا دوا کریندے ہاسے، اپݨی روٹی دے منہ دے لقمے اپݨے منہ وچوں کڈھ کے ایکوں کھویندے ہاسے۔ اڄ میکوں شرمندہ پیا کریندے، اڄ میکوں رسوا پیا کریندے، اڄ میکوں ذلیل پیا کریندے۔ میں ایندے تے راضی کائنی۔ اپݨے بچپن کوں بھل ڳئے، جݙاں ٹھڈیاں تے سردی دیاں سیال دیاں راتاں ہویاں، ایندے پیشاب والی جگہ تے سم ویندے ہاسے۔ ساکوں وی سکی جگہ دی لوڑ ہوندی ہئی، لیکن اساں سم ویندے ہاسے۔ اے ایویں اپݨے ٻال دے بچپن دا حال کھڑا ݙیندا۔ میݙے نبی کریم زار و قطار رووݨ لڳ ڳئے۔ آپ نے فرمایا، اٹھی وئیں ٻڈھڑے دا پترا، میں نبی دی عدالت وچوں نکل ونڄ۔ اے اڄ دے بعد ابا تیݙا ابا ہے، تے توں وی اپݨے ابے دی ملکیت ہیں، تے تیݙا پیسہ وی تیݙے ابے دی ملکیت ہے۔ خبردار، خبردار، جے تیں اپݨے ابے دا دل ݙکھایا، میں نبی کریم تیݙے تے ناراض ہوویساں۔ چل شاباش، میݙی مجلس وچوں اٹھی ونڄ۔ اللہ پاک نہیں گوارا کریندا اوں بندے کوں جیڑھا ٻڈھڑے پیو ماء کوں رواوے تے ظلم کرے۔ اللہ دا نبی وی نہیں گوارا کریندا جیڑھا پیو ماء نال زیادتیاں کرے۔ اللہ آہدے، جیڑھا جیڑھا بندہ ظلم کریسی، اساں اوکوں وݙا عذاب چکھیسوں۔ جیڑھا وی ظلم کریسی۔ حضرت نوح علیہ السلام دا پتر کنعان اپݨے ابے نال زیادتیاں کریندا ہا، اللہ آہدے اساں پاݨی اچ غرق کر ݙتے۔ پاݨی اچ غرق، اکھیں دے سامݨے غرق کیتے۔ وکان من المغرقین۔ جیڑھا بندہ وی زیادتی کرے پیو ماء نال، اساں تے اپݨے بزرگیں، حالانکہ اے ولی ہن اللہ دے، جیڑھا ہتھ چا کے دعا چا کرن اولاد واسطے، اللہ قبول کرن۔ اور اولاد نال زیادتی، پہلے اولاد پیو ماء نال زیادتی کریندی ہے، ول پیو ماء اولاد نال۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے او جݙاں او صحابی آیا ہا، آ کے آہدا ہا، اللہ دے نبی، میں اپݨے پتر کوں نا تحفہ ݙیوݨ چاہنداں، میݙی گھر والی آہدی ہے میں تہاکوں گواہ بݨاواں۔ آپ نے فرمایا، ٻی اولاد ہیوی؟ جی ہا۔ ساریاں کوں تحفہ ݙیندا پئیں؟ آہدے، سئیں کائنا، ہک کوں ݙیندا پیاں۔ آپ نے فرمایا، میں ظلم تے گواہ نہیں بݨدا۔ چل شاباش، اے وی ظلم ہے۔ ساݙے اچ اے ظلم وی عام ہے۔ یعنی کئی لوگ ہن جیڑھے ہݨ آہدن، مولوی صاحب تہاݙے کلپ سݨیم سے جائیداد دے بارے، تے اساں تے ابے کولوں جائیداد لوا گھدی ہئی، ہݨ کیا حکم ہے؟ اساں تے ابے کولوں جیندیاں گھن گھدی ہئی، اساں تے ایں کیتا، اساں تے ایں کیتا۔ او بھائیو، جب تک ظلم دا خاتمہ نہ تھیسی، تب تک اللہ تعالیٰ راضی نہ تھیسی۔ ساݙے اندر ظلم بڑا ہے۔ ہݨ اے ظالم ہے، چھی آیتاں تہاکوں سݨائی کھڑاں اور کجھ تہاکوں واقعات سݨائے۔ اڄاں ہمسائے نال ظلم دی کیا سزا ہے، بیوی نال ظلم دی کیا سزا ہے، رشتہ داریں نال ظلم دی کیا سزا ہے، اے لمبیاں چوڑیاں باتاں ہن۔ لیکن جیڑھے ویلے قیامت دا ݙینہہ ہوسی، اے ہݨ تھوڑا جیہاں، ویسے تے اللہ ظالم کوں دنیا اچ سزا ݙے ݙے، دنیا اچ۔ ابن زیاد نے جݙاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر لٹکایا ہا، او کوفے والی ڳالھ ہے، تاریخ دی ڳالھ، یعنی ظلم کیتا سی اور نک دے اتے چھڑی مار کے آکھیا سی، ایہو حسین ابن علی ہے۔ صحابہ نے روکیا ہا، بھئی حیا کر، اے او جگہ ہے جتھاں نبی سئیں بوسہ ݙیندے ہن۔ لیکن اوکوں حیا نہ آئی۔ ول ہک ݙیہاڑ آیا کہ ابن زیاد اپݨی عدالت وچ ٻیٹھا تے لوکیں آکھیا، اوئے آ ڳئے، آ ڳئے، آ ڳئے، آ ڳئے۔ لوکیں ݙٹھے ہک ٻہوں وݙا اژدہا ہا، آیا جو ہے ابن زیاد دے نک دے نتھنیاں وچ پئے ڳئے۔ یعنی اللہ دنیا وچ سزا ݙیندے، ظالم کوں اللہ دنیا وچ سزا ݙیندے، ہتھ فالج کر ݙیندے۔ کئی لوک ہن جیڑھے ہنگدے متردے بستریں تے پئن، ٹر نہیں سڳدے، کھا نہیں سڳدے، پی نہیں سڳدے۔ میں ہک بندے کوں ڄاݨداں، او قبرستان دے زمینیں تے قبضے کیتن سی، قبرستان دے مکان بݨا ڳئے، دیرے بݨا ڳئے، گھر بݨا ڳئے، قبراں ڈھائی ہے، تلے مردے، اتے دیرے، وساخاں، گھر۔ جوان زوراور ہا، کوئی اڳوں نہیں آیا۔ جیڑھے ویلے او فوت تھئے، فوت تھیوݨ توں کافی عرصہ پہلے اوندیاں ٻاہیں نہیں رہیاں، اوندیاں لتاں نہیں رہیاں، او ٻولݨ شولݨ کولوں بند تھی ڳیا، ہنگدا متردا اتھائیں ہا۔ رب نے پورے علاقے واسطے عبرت بݨا کے اوکوں موت ݙتی۔ ساݙی کیفیت کیا ہے؟ اساں کوشش اچ ہوندے ہیں بھئی ٻئے دا حق کھاؤں، ٻئے تے ظلم کروں، جیندی وجہ توں اللہ ایسے لوگوں کوں تباہ و برباد کر ݙیندے۔ اے ابن زیاد دے نک اچ ݙند پلہا کے اللہ نے کائنات آلیاں کوں ݙسیا، میں موقع تے سزا ݙینا، دنیا اچ سزا ݙینا۔ حجاج بن یوسف مدینہ دا گورنر ہا تے ٻہوں وݙا ظالم ہا۔ 25، 30، 20، 40 قتل کرݨا ڈیلی دا تاں اوندی چٹکی دا کھیل ہا۔ یعنی مار گھتݨا بندے۔ چل بھئی، جیویں اساں ہیں، گھاٹا وادھا ساݙی نوجوان نسل۔ تساں ݙیہدے نہیں وے، فائرنگ تھئی ہے، بندہ مر ڳئے، گھاٹا وادھا ذرا مسئلہ بݨے، بندہ مر ڳئے۔ یعنی قتل کنے اورہوں کھڑدے ہی نہیں سے۔ اے جیݙے وݙے اساں خر مغز بݨ چکے ہیں۔ اوندی وی عادت ہئی، او بندے بڑا مریندا۔ ہک تابعی ہا، جیندا ناں سعید بن جبیر ہا، اوکوں بے دردی نال ماریس۔ بے دردی نال۔ تابعی اوکوں آہدن جیڑھا صحابی کوں ݙیکھے۔ حضرت سعید بن جبیر ایویں ہتھ چاتے، روندے ہوئے آکھیس، اللہ، اے اللہ، اے ظالم میݙے اتے ظلم کریندا پئے، میں اگر تیݙے خاطر زندگی گزاری ہے، میݙی دعا ہے یا بد دعا ہے، میݙے بعد اے ٻیا کہیں تے ظلم نہ کر سڳے۔ میݙے بعد اے ٻیا کہیں تے ظلم نہ کر سڳے، میں جیڑھا کجھ برداشت کیتے، کیتے۔ سعید بن جبیر تابعی دی اللہ نے دعا قبول کیتی۔ مسیں 15 ݙینہہ گزرے، حجاج بن یوسف کوں موت آ ڳئی۔ اللہ نے زمین تے رہݨ ہی نہیں ݙتا۔ تے ساݙے حق اچ اگر مظلوم ایویں ٹھڈا ساہ ہی کڈھے چا، تے نہ ساکوں مال بچا سڳسی، نہ ساکوں عہدے بچا سڳسن۔ مظلوم دی بد دعا، اللہ آہدے میݙے اور مظلوم دے درمیان کوئی پردہ نہیں۔ جݙاں او آہ کرے، میں تباہ و برباد کر ݙیندا رہنداں۔ ظالم کوں ظلم کے بچݨا چاہیدا ہے۔ قیامت دا ݙینہہ لڳا کھڑے، آخری باتاں ہی نہیں۔ اونویں تاں ساریاں ونڄݨے تے قیامت آلی تے ہک ظالم ہوسی جیڑھا آیا کھڑا ہوسی، اوندی کیا کیفیت ہوسی؟ اللہ آہدے، یوم لا ینفع الظالمین معذرتہم ولہم اللعنۃ ولہم سوء الدار۔ جیڑھے ظالم نے قیامت آلی آسن تے معذرت ودے کریندے ہوسن، دھاڑ دھاڑ لائی ودے ہوسن تے معافی ودے منگدے ہوسن، انہاں دے جسم تے کپڑے کائنا ہوسن، رشتہ دار انہاں کوں سنڄاݨݨ تے تیار کائنا ہوسن۔ اے آہدے ودے ہوسن، اللہ معافی منگدے ہیں۔ اللہ آہدے، میں اڄ اعلان پیا کرینداں، جیڑھا ظالم آسی میں اوکوں کوئی معافی نہ ݙیساں، بلکہ اوندے اتے میں اللہ دی لعنت ہوسی۔ ہک ٻیا مقام، اللہ آہدے، یوم یعض الظالم علی یدیہ، ظالم اپݨے ہتھیں تے چک پیندے کھڑے ہوسن تے افسوس کھڑے کریندے ہوسن تے آہدے کھڑے ہوسن، کاش اساں اللہ تے اللہ دے رسول دی بغاوت نہ کریندے، کاش اساں دنیا چ ظلم نہ کروں ہا۔ یا ویلتنا۔ قد کنا فی غفلۃ ھذا۔ اللہ آہدے وت اے آکھسن اساں غفلت نہ کروں ہا، بل کنا ظالمین، اساں ظلم کریندے ہاسے۔ ایں نتیجے اچ اڄ اللہ ساݙو ݙیکھݨ گوارا نہیں پیا کریندا۔ امام کائنات نے فرمائے، قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ بندہ پیش کیتا ویسی، جیندیاں نیکیاں وی تلݨ لڳ ویسن، جیندے گناہ وی تلݨ لڳ ویسن۔ اللہ پاک فرمیندے، فرشتے آ ویسن، آکھسن، اللہ اے جیندیاں نیکیاں پیاں تلجان، جیندے حج پئے تلدے ہن، جیندیاں نمازاں پیاں تلجان، اے او بندہ ہے جیندے خلاف رشتہ داریں کیس درج کرایا ہویا ہے، جیندے خلاف ہمسائیں کیس درج کرایا ہویا ہے۔ سارے آہدے کھڑن، اللہ لم شتمنی ھذا، ایندے کے پچھ، اے ساݙے نال زیادتیاں کیوں کریندا، ظلم کیوں کریندا، مندے کیوں کڈھدا، ساݙے اتے الزام کیوں لیندا؟ اللہ فرمیسی، انہیں دیاں نیکیاں چا کے انہیں دے نامہ اعمال اچ پا لیو، تے انہیں دیاں برائیاں چا کے انہیں دے نامہ اعمال اچ پا لیو۔ ایکوں پکڑ کے جہنم دی بھا دا ٻالݨ بݨا لیو۔ وجہ اے ہئی، اے دنیا اچ نمازاں وی پڑھدا ہا، ظلم وی کریندا ہا، تلاوتاں وی کریندا تے ظلم وی کریندا، حج وی کریندا تے ظلم وی کریندا، صدقے وی کریندا تے ظلم وی کریندا۔ جیڑھا ظالم ہووے، اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ الا لعنۃ اللہ علی الظالمین۔ جیڑھا بندہ ظالم ہے، او دنیا اچ ہی لعنتی ہے، آخرت اچ ہی لعنتی۔ ساݙے اندر ظلم بڑا ہے۔ میں اے تقریر کیوں کیتی ہے؟ میرا کلیجہ پھٹے جݙاں میکوں ہک بندے کال کیتی ہے، عورت نے، کہ میݙے گھر آلے، میݙے خاوند نے میݙی بیٹی نال زیادتی کیتی ہے تے میں آپ اوکوں پکڑیے، یعنی پیو اپݨی دھی کوں زیادتی دا نشانہ بݨائے۔ ایں کنے وݙا ظلم کیا ہوسی؟ پیو اپݨی دھی نال زیادتی کیتی ہے، بے غیرتی دی انتہا ہے۔ پتہ نہیں زمین کیوں نہیں پھٹی، آسمان کیوں نہیں پھٹیا کہ جتھاں پیو زیادتی کرے اپݨی بیٹی نال۔ اے درندے، اے جانور، اے زمین تے رہݨ دا کوئی حق نہیں رکھدے۔ میں او جانور ہاں جیڑھا لوکیں دی پلی ہوئی دھی بھیݨ کوں گھروں کڈھ ونڄاں تے زیادتیاں کراں، یا اپݨی بیٹی نال، یا اپݨی بھیݨ نال، یا اپݨی بھابھی نال، یا رشتہ داراں نال۔ دنیا کائنات اچ ظلم عام ہے۔ اللہ دی قسم ہے، ظلم عام ہے۔ ساݙو روز فون آندن، ساݙی فیلڈ ہے، ساݙا کم ہے، جتھاں ویندے۔ کل پرسوں میکوں ہک ٻڈھڑے دا کلپ سݨائے نے، آکھے نے، یار ایندے بارے وی ڳالھ کریں۔ او روندا کھڑا ہا بیچارہ، تے اونکوں پچھݨ والے پچھدے پئے ہن، پتر کوں معاف کر ݙیندیں؟ اوں آکھے، میں مر سڳداں، اینکوں معاف نہیں کر سڳدا۔ کیا ضرورت ہے اینجھی زیادتی، اینجھے ظلم کرݨ دی؟ پیو ماء، اولاداں، بھیݨیں، بھرا، اوئے گھریں سکون نہیں رہیا۔ کیا فائدہ انہیں اذانیں دا؟ کیا فائدہ انہیں نمازیں دا؟ کیا فائدہ انہیں تلاوتیں دا کہ روئے زمین تے ظلم عام ہووے؟ صاف ظاہر ہے ول عذاب تے آسن، زلزلے تے آسن، قتل تے تھیسن، نامراد تے رہسوں۔ اللہ آہدے، او بھائی، ظلم نہ کیتا کرو، خاص کر میݙے بندیں کوں تکلیف نہ تھیوے، جنہیں کوں میں پیدا کیتے، جنہیں کوں میں پیدا کیتے۔ میݙے بندے کوں تہاݙے وچوں جئیں تکلیف ݙتی، اوندا حشر فرعون آلا کریساں، اوندا حشر نمرود آلا کریساں۔ کوئی اگر ٹنڈا ہے، منڈا ہے، تیکوں کہیں اختیار ݙتے اوندا مذاق بݨا؟ کوئی غریب ہے، تیکوں کہیں اختیار ݙتے غریب دی غربت دا مذاق بݨا؟ میں اوندی حالت اور کیفیت بݨائی ہے، تیکوں رڄائم، توں شکر ادا کر۔ جے تیݙے سامݨے کوئی کمزور ہے، تاں ول وی توں شکر ادا کر کہ اللہ نے تیݙے تے رحمت کیتی ہے۔ بجائے کہیں غریب دی غربت دا مذاق بݨاویں، کہیں دے ناجائز شرافت دا فائدہ چاویں۔ بھائیو، اڄ دے خطبے the message اے ہے، کوشش کرو، ظلم نہ کرو، ظلم نہ کرو۔ اگر تہاݙی کوئی چیز ضائع تھیندی پئی ہے نا، تھیوݨ ݙیو، اللہ گھنا ݙیسی۔ تہاکوں نقصان تھیندا پئے، تھیوݨ ݙیو، اللہ گھنا ݙیسی۔ اللہ دی عدالت ہے۔ تہاکوں کیا ضرورت ہے ظلم کرݨا؟ جانوریں نال زیادتیاں کرݨا، جانوریں نال۔ بندہ فون پیا کرے، ساݙا ہک نوجوان ہے، اوں ٻکری نال زیادتی کیتی ہے۔ ٻکری دے بارے کیا حکم ہے؟ جب موبائل وچ فحاشی ہوسی، تیݙے میݙے وسیب وچ فحاشی ہوسی، اݙو رسمیں دی وجہ توں، جہیز دی وجہ توں شادیاں لیٹ ہوسن، اݙو نوجوان نسل مدرسے مسیتیں چ کائنا آندی ہوسی، پچھے ایویں ہی تھیسی۔ ٻیا کوئی نہ لبھسی تاں بھیݨ ہے، ٻیا کوئی نہ لبھسی تاں دھی ہے، ٻیا کوئی نہ لبھسی تے حلال جانور ہے۔ ایں کنے وݙا ظلم ایں زمین تے کیا تھی سڳدے؟ اگر میں آخر اچ اے ڳالھ کراں، اللہ دی قسم ہے، اڄ دی تیݙی صدی اچ تے تیݙے ملک اچ تے تیݙے ماحول اچ او ظلم ہے جیڑھا اڄ تک تاریخ اچ ہی کائنی تھیا۔ اڄ تک تاریخ اچ ہی کائنی تھیا۔ لوکیں اپݨیاں اولادیں نال تے کم از کم بے غیرتی کائنی کیتی، حلال جانوریں نال تے نہیں کیتی۔ میݙے اندر اے جیڑھی جا، کلمہ میکوں نہیں آندا، وضو دا میں پچھاں، وضو دا میکوں پتہ کائنی، غسل دا پچھاں، میکوں غسل دا پتہ کائنی، قرآن میں